بحثو ذوق نال بحثو توحید پردہ کھڑا ابھرتی لہتی تا تو ہی خالق توجہ ابھرتی لہتی تا تو ہی خالق ابھار سکتی اتار سکتی تو کل شائن قدیر جو ہیں جوا بھی سکتی تے مار سکتی جبل کی چوٹی تے چار پکھی کرات کیما اڑار سکتی اگر تو چاہے پلک چھپکچ اجار سکتی سگار سکتی اے تو ہی واسے جو نیلی چھت کو بغیر کھمپے پھتار سکتی نبی دی دعوت مچی دے کولوں نوات ہکو نکار سکتی لہا کے تختو بھکا دے پھوئنتے گدا بنا میں تا کون پوچھ دے قدیر قادر حضات تیری تو جو کرا میں تا کون پوچھ دے ماشاءاللہ مہمان حضرات تشریف کی دیندن کہے بگائے توجہ فرمے سو مارکا تاج دار ختم نبوت تا پہلا مجاہد سیدنا صدیق اکبر نبی دے مسلح دا پہلا وارث سیدنا صدیق اکبر یار خار سیدنا صدیق اکبر کون صدیق اکبر میں دیکھنا چاہنا صدیق محبت والا صدیق سونا صدیق سخی نبی تا پہلا یار مزارج اج تک نال میں سیدنا صدیق اکبر پڑھنا چاہنا او چھوک اترا دے غیور سنیو سننا چاہتا ہاتھ کھڑے کرتے رہتا ہوں سننا چاہتا سارے سننے لگا دے سبحان اللہ مولانا رشید اقبال کو پتہ لگے اے تھا تھا مارتا سمندر مولانا عطا الرحمن کہتے طبیعت پہ بھائی کو پتہ چلے سینے کا زور لاتے اتفاق کرو سبحان اللہ ہاں پتہ تے چلے ذوق بیٹھو کون صدیق سونا صدیق میں پڑھنا چاہنا صدیق اکبر توجہ کرے سو اور میں ہاتھ رکھ انشاءاللہ میرے جملے الویسن تو رہ گئی نال محمد تھے تو رہ گئی نال محمد تھے تکو کیوں نہ یار غار لکھا تکو اول امام مسلح تھا اصحاب تمہیں سردار لکھا تکو شوکت شعور تا شان لکھا تکو فطرت تا عرفان لکھا تکو وحدت تا وجدان لکھا اسلام تا عین ارکان لکھا تکو اپنا دین ایمان لکھا تکو کامل قرب انسان لکھا تیرے کیا کیا میں احسان لکھا تو وحدت نور تا شیشہ ہے انوار لکھا کردار لکھایا تو رہ گئی نال محمد تے تکو کیوں نہ یار غار لکھا تکو اول امام مسلح تھا اصحاب تمہیں سردار لکھا صدیق اکبر تکو تا سب کچھ لکھا اور تیرے دو چار بچے بیٹھن انشاءاللہ بلیشن تکو پہرے علم علوم لکھا تکو محکم یا مختوم لکھا تکو مرسل تھا مفہوم لکھا خیرات لکھا مقصوم لکھا تیرا عشق جنون حجوم لکھا تیرے سامنے حاتم شوم لکھا خیرات لکھا کائنات لکھا